سلام دوستان، صبح بخیر یا شب بخیر، نمیدونم که ویدیو رو بذارم. آقا انا رو میرم سر کار، همون کاری که بهتون پستشو گذاشتم، امروز بلاگشو داریم. بعد از اونم میخوام برم سر کار دومم که داوری فوتبال امروز. ببینیم کار دوم من اینجوریه که من داور مسابقاتی هم که تو دانشگاه برگزار میشه. این روزو بردارم. آره آقا، کارم داوری بازی هایی که توی دانشگاه برگزار میشه هستش. حالا این بازی ها ممکنه که والیبال باشه، فوتبال باشه، بسکتبال باشه یا راگبی باشه. فعلا توی این چند وقته مسابقاتی که برگزار میشده والیبال بوده، جمعه ها اکثرا فوتباله که امروز داریم میریم فوتبال. نقر کامل بهتون نشون بدم راستانشو و اینکه بسکتبال و راگبی هم برگزار میشه که من زیاد چون علاقه بهش ندارم به هم نمیدن شیفتشو، که خب راضی هم هستم ازش دیگه. آره دیگه بریم ببینیم این روز جونو میگذره. دوستان اینجا که میبینی ساختمونیه که من کار میکنم، یه طبقه اینجا داریم که الان میریم توش ببینیم، یه طبقه همون پایین داریم که ویدیوشو با ستون گذاشتم تو پیجم. اینجا خیلی تونل والی میخواستم بهتون نشون بدم، نقاشی های والی کشیدن باشه. دوستان فیلمشو که دیدین، مثل که من الان شیفتم اینه که بیرم پایین باشم همونجا که فیلمشو دیدین. الان منتظرم که آسانسور بیاد که اومد. اینجا شیفتی دیگه، مثلا یه شیفت من میرم تمام پایین، و شیفت همون تمام میشه یه نفر دیگه میره تمام پایین، شیفت عوضش میکنه. و این که کارم هم اینه که مثلا دانش آموزه جدید یا کسایی که هنوز انتخاب نکردن میان اونجا، اما بهشون کمپس نشون میدیم که اینا میان انتخاب میکنن که دوست دارم بیان اینجا. All right guys, I'm here with Janelle and she's my coworker and now she's gonna introduce herself to you guys. All right. Hi guys, like you said, I'm Janelle and I'm also his coworker. I work with him at Campus Tours. So we're both tour guides on the come up. All right, how do you feel about working here? Honestly, I feel really good. At first it was nerve-wracking, like everything was nerve-wracking at first. But once I got the hang of everything, I felt more comfortable. Especially with my coworkers, we all felt like really comfortable after working with each other for a while. And having like the human interactions, like different every day, different every tour, like it's very nice and it's fulfilling to have that interaction. Yeah, also like talking in front of like almost 40-50 people all the time, how does it feel? Sometimes it's mostly just the high schoolers or like middle schoolers who have the bigger groups. The middle schoolers are happy to hear anything, so that's always nice. The high schoolers sometimes don't always give the feedback that you want, but there's always like that one like high schooler who's very intrigued all the time, so it's nice when they like communicate with you like their questions or their interests.
What about more mature public sector, like the prospective students? Honestly, the prospective student tours are more nerve-wracking for me just because they're looking for the school to come here. Yeah, they're here because they want you to wow them. So that's always more nerve-wracking. But as long as you just like make sure that you are welcoming to them, like they'll reciprocate the same energy. So if you're excited, they'll be excited. I feel like we have a very great responsibility here because we are the first person that prospective students are gonna see in the school. And if you fuck it up, they're not gonna come here. No, we really are the face of the school. I never realized it till like a couple months ago, but we are like the first face they see. I mentioned this in my interview. I think that's the reason why. Oh really? Yeah. Like Elizabeth, like talking about. Elizabeth is our supervisor, and she was like, "Okay, what do you think about this job, about this role?" Mm-hmm. So I think we are the face of this school. Like, we have to treat everyone like it's here is their home, and like they have to feel safe here, so they can like about the parents too, because they have to feel safe to leave their child here. You know what I'm saying? How do you feel about the pay? Because they're like very curious about the pay. Well, honestly, like I'm thankful for the pay. Right now, like obviously minimum wage is like $15, and that's pretty high like compared to other states. But it's pretty low like compared to retail jobs. But for me, I think if you work outside of the campus, it would be like 17 or 18. Yeah, outside of the campus, it's retail, so you get paid more. Yeah. But for me, like 15 is perfect just because, like, coming in on like scholarships, like, you can't make like a certain amount or else they'll take your scholarships away. So, like, 15 is like good for me right now. Yeah. How do you feel about the pay? Honestly, I'm working two jobs now because the hours. Like I would get 12 hours here and 8 hours on my other job. I think that's someone. Hey, what's up? Hi. My nose is like all the way up for me. Where do you want to go? To the bookstore. Oh yeah. Just, if you take it to the third floor, do you know how to get there from there? Yeah. Okay. Yeah. Have a good one. That's how we interaction with the student that come here and looking for direction. Yeah. Do you have anything more to say? All right, Janelle, thank you for talking to my channel. You're actually my second guest. Thank you so much for your time. Bye-bye. I'm gonna talk to you more because there is more. And I also like the vlog is going on, like I have to show up. I'm gonna see you at my next job. See you, bye. خب دوستان به خاطر اینکه من تازه خب وارد چیز شدم این کار شدم فعلا دارم در حال تیک کردن مراحل ترینینگ هستم و همونطور که میبینین الان دارم آموزشش رو میگذرونم توی لپتاپم و اینکه امروز هفته دومیه که دارم من کار میکنم چهارمین دفعه که دارم میام اینجا هفته دو روز من اینجا کار میکنم دوشنبه و جمعه ساعت 8:02 و اینکه دفعه چهارمه که دارم میام کار میکنم و تمریناتم هم تقریبا نصفش تمام شده و امروز اکچولی واسه اولین بار داخل تور من صحبت کردم یعنی اینجا یه چیزی دارم به نام پاپکورن تور یعنی شما با یه نفر دیگه که از شما مور اکسپریانس داره میریم کنارش و اون مثلا یه بیلدینگ اون توضیح میده ساختمان بعدی شما توضیح میدید و با هم اینجا مثلا کلابوریشن میکنید امروز این کار رو انجام دادم که خیلی خوب بودش خیلی کانفیدنس بودم و راضی بودم از خودم و اینم حالا فضل آفیس دوبارونه مین آفیس به اینجا میگیم طبقه سوم همینجا که میگیم ما اون پشت شیشه ها میشینم و هر کی که میاد اینجا باید بهش این دفعه بزنم و اگر مثلا دایرکشن خواستش سوالی داشتش بهش جواب بدم بگم کجاست و خیلی خوبه دیگه اینجا میشینم فعلا الان همه رفتن تایم نهار و نشستم تمرینام سریع تموم کنم که برسیم به بخش خوب داستان که تور دادن هستش بقیه
حالا فکر نکنم این روز دیگه برسم تور و فیلم برداری کنم ازتون، چون موقعی که داشتم تور رو میدادم خیلی فکرم درگیر بودش که مثلا چیز درست حرف بزنم و اینا، دیگه یادم نمون که من دارم ولاگ میگیرم. دیگه اینجوری شد که فیلم نگرفتم شرمنده، ولی قطعا ازش استوری میذارم در آینده و اینکه اینجوریه دیگه. حالا احتمالا بعد از این برم یه نهار بزنم و شبم میخوام برم که کار دوباره همون بهتون توضیح بدم دیگه. Stay tuned، بریم و خب من اومدم سر کار دومم. همونطور میگه امروز روز فوتباله و بچه ها اینجا دارن آماده میشن که بازی رو شروع کنیم. ما رفیم، داوریم، یونیفورممونه و الان زمینم بهتون نشون میدم، چون زمین رو با تیم لکراس دانشگاه چیز کردیم، هفت هفت داریم استفاده میکنیم. آسمون رو ببین، اینم زمینه تیم لکراس دارن بازی میکنن. ما اون قراره تو هم یه تیکه بازی کنیم چون تعدادم کمه، 4-5 نفر بیشتر نیستیم و ایزی مانیه دیگه، ایزی پول در میاریم. میام اینجا فوتبال بازی میکنیم ساعتی. حالا بهتون میگم این اطلاعاتو، بعدم بهتون میگم صداشو در نمیارید. خب الان اومدیم سر کار دوم. Say hi at least. اوکی. و همونطور که میبینین این کورت والیبال هستش، بچه‌ها دارن بسکتبال و والیبال هم احتمالاً بعدش بازی میکنن. ما اینجا میشینیم و هر کی که میاد مثلا اسمش رو می‌نویسه و امضا میکنه، مثلا یه بیبی هستش که امضا میکنن دوستان و میان بازیشون رو میکنن. ما فقط حواسمون هستش که اتفاقی نیفته و اینا. لیگ هم که شروع بشه داوری اصل کاری رو انجام میدیم. فعلا لیگ شروع نشده، مثلا تمریناتشون رو دارن انجام میدن، ما فعلا فقط حواسمون هست که اتفاقی نیفته. و اینکه در مورد حقوقشون اینا هم باز بعدا بهتون توضیح میدم، نگران نباشید. ولی فعلا تو بریم ویدیو بریم ببینیم چی میشه دوستان. خب دوستان من همین الان تموم کردم این شیفتمو. اوه خیلی خیلی تاریکه. اوه روشن شد. اینجا زمین بسکتبالمون، جایی که تیم بسکتبالمون بازی میکنه بازیاشو، واسه دانشجوهای اینجا رایگانه ولی واسه غریبا 5 تا 10 تا ورودی بازی رو باید بدن. و اینکه خب پول آقا بخش مهم هستم. واسه کار اولم من ساعتی 16 دلار میگیرم، واسه این کارم هم 16 دلار میگیرم. و اینکه 20 ساعت در هفته کار میکنم، 10 ساعت. و اینکه دیگه حالا خودتون حساب کنین، یه تکسی هم ازش کم میشه و اینجوری میشه که ما میتونیم حداقل هزینه های خودمونو با کار کردن توی کمپس در بیاریم و هزینه های دانشگاه و خوابگاه و اینا رو باید حتما یه تمکن مالی خارج از اینجا داشته باشیم که بتونیم پرداخت کنیم. و آره دیگه، از اینجا که میاین تنها مثلا میتونین هزینه های خودتون رو با کار کردن اینجا به دست بیارین و این فقط واسه سال اوله، چون همونجور که تو ویدیوهای قبلی گفتم سال اول فقط توی دانشگاه میتونین کار کنین و سال دوم میتونین خارج از دانشگاه هم کار کنین که حقوقش حالا مثلا ساعتی 2-3 دلار بیشتر هم میشه. خیلی چاکریم، دمتون گرم که ویدیو رو تا اینجا دیدین. خیلی طولانی شد میدونم، ولی خب یه ولاگ یه روز از منه، یه روز از زندگی کاری منه البته. یعنی امروز تقریبا 10 ساعت من تقریبا 10 ساعت کار کردم و دیگه نمیدونم 160 دلار، آره 160-170 دلار در آوردیم. چاکریم دیگه. قربون شما. اگر من خوشتون اومد سابسکرایب کنید، اگر من ویدیو خوشتون اومد لایک کنید، نظراتتون رو تو کامنت سکشن بنویسین و اینکه اگر دوست داشتین ویدیوهای بعدی با خبر شین زنگوله بغلش اینجوری دینگ بزنید. آقا چاکریم، شبتون بخیر، گود نایت.